السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. برطانوي وزيراعظم ڪيئر اسٽارمر عهدي تان استعيفيٰ ڏيڻ جو اعلان ڪري ڇڏيو. ڪيئر اسٽارمر چيو آهي ته بار بار ٻڌايو ته اسان جي پارٽي تباهه ٿي رهي آهي ۽ ختم ٿي رهي آهي، تبديليون هڪ رات ۾ ناهن اينديون، وقت لڳندو آهي. لندن ۾ پريس ڪانفرنس ڪندي ڪيئر اسٽارمر چيو آهي ته پارٽي جي خواهش تي پارٽي جي ليڊرشپ تان مستعفي ٿي رهيو آهيان، معيشت کي ٻن سالن ۾ مضبوط ڪيو، ملڪ لاء ڪم ڪيو. وزيراعظم شهباز شريف چيو آهي ته اسلام آباد مفاهمتي يادداشت تحت آمريڪا ايران وچ ۾ پهريون اعليٰ سطحي اجلاس ڪاميابي سان ختم ٿيو، ايندڙ 60 ڏينهن اندر حتمي معاهدي تائين پهچڻ لاء روڊ ميپ تي اتفاق ڪيو ويو، ٻنهي ملڪن وچ ۾ ٽيڪنيڪل ڳالهيون شروع ٿي ويون آهن، نگراني لاء اعليٰ سطحي ڪاميٽي به قائم ڪئي وئي آهي. پنهنجي بيان ۾ وزيراعظم چيو آهي ته آمريڪا ايران ڳالهيون مثبت ۽ تعميري ماحول ۾ ٿيون، اهم اڳڀرائي سامهون آئي آهي، مسلسل تعميري رابطن تي آمريڪا ۽ ايران ٻنهي جي قيادت جي عزم کي ساراهيون ٿا. ايران ۽ آمريڪا وچ ۾ حتمي معاهدي لاء 60 ڏينهن جو روڊ ميپ منظور، ٽيڪنيڪل ڳالهيون هلندڙ هفتي برگن اسٽاڪ ۾ ئي جاري رهنديون، نگراني لاء اعليٰ سطحي ڪاميٽي قائم ڪرڻ تي اتفاق. اسلام آباد مفاهمتي يادداشت تحت سوئٽزرلينڊ ۾ ايران آمريڪا ڳالهين جو پهريون دور مڪمل، قطر ۽ پاڪستان طرفان گڏيل پڌرائي جاري، پرڏيهي وزارت موجب هرمز واري لنگهه ۾ واپاري جهازن جي اچ وڃ لاء رابطا لائين قائم ڪئي وئي آهي، لبنان جنگبندي جي ڊي ڪنفلڪشن سيل قائم ڪرڻ تي اتفاق ڪيو ويو آهي، ايٽمي پروگرام ۽ پابندين جي حوالي سان ورڪنگ گروپ جوڙيا ويندا. ايران جي پرڏيهي وزارت چيو آهي ته پاڪستان ۽ قطر جي ٽياڪڙي ۾ لبنان جنگ جي خاتمي ۾ وڏي اڳڀرائي ٿي آهي، ايران لاء تيل ۽ پيٽرول ڪيميڪل جي ايڪسپورٽ تان پابنديون ختم ڪيون ويون آهن. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي پنهنجي بيان ۾ چيو آهي ته ايران جي ناڪابندي ختم ڪئي وئي آهي، ڪجهه منجمند اثاثا جاري ڪيا ويا آهن، حتمي معاهدي جي آغاز لاء بنياد رکڻ تي ڳالهه ٻولهه ٿي آهي. ايران آمريڪا ڳالهين ۾ اڳڀرائي تي عالمي اسٽاڪ مارڪيٽن ۾ تيزي، جاپان، شنگهائي، ممبئي ۽ هانگ ڪانگ جي اسٽاڪ مارڪيٽن ۾ مثبت رجحان، عالمي منڊين ۾ تيل جي قيمتن ۾ به گهٽتائي، برنٽ ڪچي تيل جي في بيرل قيمت 79 ڊالر 44 سينٽ ٿي وئي. ملڪ جي اڪثر علائقن ۾ 24 ڪلاڪن دوران طوفان ۽ برسات جو امڪان، Gilgit Baltistan, K P K ۽ Azad Kashmir ۾ glacier ڍنڍون ڦاٽڻ جو خدشو ظاهر. اين ڊي ايم اي جو چوڻ آهي ته تيز برساتن سبب ٻوڏ، لينڊ سلائيڊنگ ۽ ملبي جي وهڪرن جو خطرو آهي. دادوء ويجهو عورت ٿڃ پياڪ نياڻيء سميت سنڌو درياء ۾ ٻڏي فوت، ڪچي جي ڳوٺ علي بخش ٻگهيو ۾ عورت ڌيء سميت درياء ۾ ٻڏي وئي، ڳولا بعد چوويهن ورهين جي بختاور لاشاري جو لاش هٿ، ٻارڙي جي ڳولا جاري، عورت جي ڀاء عرفان لاشاري جو چوڻ آهي ته سندس ڀيڻ درياء جي ڪپ تي ڪپڙا ڌوئي رهي هئي، جنهن دوران پير ترڪڻ سبب ڌيء سميت ٻڏي وئي آهي. کوڙا ۽ ڀرپاسي ايڇ I V جي مرض تي ضابطو نه آيو، وڌيڪ هڪ ٻار فوت، ڳوٺ ريڊر لاشاري ۾ ڏهن مهينن جي حسن دستگير لاشاري بيماري سبب دم ڏنو، هڪ هفتو اڳ ساڳئي ئي ڳوٺ ۾ ٽن ورهين جي صائمه لاشاري مرض سبب فوت ٿي هئي. علائقي اندر ڪجهه عرصي دوران ايڇ I V سبب فوت ٿيل ٻارن جو انگ وڌي 8 ٿي ويو. ڊکڻ ڀرسان فوت ٿيل اٺ عزادارن جي سوين آلين اکين سان تدفين، ڳوٺ بڊو ۾ علم بلند ڪرڻ دوران ڪرنٽ لڳڻ ڪري اٺ عزادار فوت ۽ ٽي ڄڻا زخمي ٿيا هئا. فوتين ۾ ارباب لولائي، دين محمد، هدايت الله، وحيد، خالد، زاهد، شفيق احمد لولائي ۽ حسن سولنگي شامل. جنازي نماز ۾ هزارين ماڻهن جي شرڪت، مڙهه يا حسين جي صدائن سان مٺيء ماء حوالي. وارهه تعلقي جي زرعي پاڻي جي کوٽ خلاف ايس يو پي جو احتجاجي ڌرڻو، وقار جولياڻي، مظهر مغل ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي ڪار اسٽينڊ وٽ ڌرڻو، سياسي سماجي ورڪر شريڪ، اڳواڻن چيو آهي ته وارهه تعلقي اندر پاڻي جي هٿرادو کوٽ پيدا ڪئي وئي آهي، هڪ ته پاڻي جي مٿان کوٽ آهي ٻيو وري بااثر پاڻي چوري ڪري رهيا آهن، پاڻي نه ملڻ ڪري آبادگارن جا فصل تباهه ٿي رهيا آهن، نوٽيس وٺي جلد پڇڙي تائين پاڻي پهچايو وڃي.